السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أسف في اللون سمعوني شوف. اوكي رافع معكم جيت براكم الله أنا الحمد لله. دونك الفيديو تاع اليوم رايحين نديرو فيديو انستركتيف، صدير واحد اللي يدير السياسة ولا اللي يحب يتبع السياسة ولا اللي يحب يكون عنده افونير سياسي مدني في البلاد هكذايا، لازم يعرف بزاف حاجات، لازم يكون عنده نظرة كومبلي على واش راه صاري في العالم اللي راهو عايش فيه، الوقت اللي راهو عايش فيه والعالم اللي راهو عايش فيه، سينو ما يقدرش يافونسي كي ما يكونوش عنده كاع المعطيات واش راهو صاري في العالم هذا الوقت اللي رانا فيه، واش بلا بيريود رانا ليبوك اللي رانا فيها، العصر هذا كيفاش راه يمشي هكذايا. دونك احنا المشكل اللي عندنا الناس هذوما راهم يعيطوا مدنيه ماشي عسكريه، والحكم العسكري ماشي مليح والمدني هو اللي مليح والعسكري ماشي مليح. كي تقول له مثلا علاش يقول لك شوف يا خويا لي بي ديمقراطيك كاع المدنيين هما اللي يحكموا في العسكر، العسكر ما يحكمش، المدني هو اللي يحكم في العسكر. لا كيستيون كيفو سبوزي، السؤال اللي تطرحه لروحك هو اسكو هاد المدني مليح خير من العسكري اللي راهو في لوروب لينا حنايا، لي بي تيار مونديس، لي بي اون فوا ديفلوبمون، ولا لي بي ميزيلمون، ولا كيما حبيت تسميهم، لافريك كلش هكذايا. اسكو هذا الحكم المدني هذا ارحم مع العسكر ولا موان كو العسكر؟ هذه هي القضيه. احنا واش يهمنا؟ تقول لي مثلا في الجزائر ما يحبوش حكم عسكري، نقول لك العالم راه حكم فيه حكم عسكري بلباس مدني، لان هاد المدنيين هذوما هما اللي يديروا كل الحروب بالجيوش تاعهم، اللي حابين يديروا ان غوفرنمون مونديال، يديروا كما يقول لك دوله عالميه تمشي كاع على يدهم، لي ملتي ناسيونال، لي واسمو لي كونستركسيون تاع الارممون، لي زوزين تاع الارممون تاع الدواء، لي ميديا حاكمين كلش، سيتادير هادو المدنيين هما اللي بناو هاد السيستم، هذا السيستم تاع ما كاش لا سوفرانتي لي بي، ما كاش، سيتادير لازم كاع لي بي يدخلنا ويمشيو كامل تحت السياسه تاعنا. كاين دي بي كي سوبوز ا ما يحبوش يركعوا لهم، كيما حنا، كيما ليران، كيما الروس، كيما لاشين، كيما الباكستان، كيما الفنزويلا، الامريك دو سود، كيما كوبا صافي شحال هما سوس امبارغو، ستادير اللي ما ياخذولهمش الراي ويمشوا تحت يدهم يكرازيوهم كيما المروكسيين مع اسرائيل، ولا البحرين اللي بي عرب هذوك تاع المملكات هذو سي دي بي اباطر، باش نباطيوهم بالجيش. ستادير حنا اللي نقولوا ما يحكمش فينا الجيش تاع الجزائر، نقول لك اوكي با بروبليم، بصح تقبل يحكم فيك الجيش العالمي، بون لوطون، امريكان، هادي وي، باسكو انت الناس تجي تقول لك وي الامريكان خرجوا العسكر في لي زيليكسيون هادوما تاع بايدن باسكو باش يحاميو على لا كونستيتيسيون امريكان. قويه طري بيان، تسمى الجيش تاع الامريكان كيخرج ضد 75 مليون دامريكان والبريزيدون سورطون اللي ما نديفونديش عليه، مي هذه حاجه لوجيك، صديق هاد البريزيدون سورطون افيك 75 مليون دو فوتون تاع الشعب الامريكاني ما يعاودوش لي زيليكسيون، نو نكملو هكذا وما عجبكش الحال نخرج لك الجيش بالسلاح ونغلق وندير لانترونيزاسيون تاع البريزيدون نديرها تحت سيرفايونس تاع الجيش، نرجع واشنطن، سي ان في كراف. تقول لي يحموا لا كونستيتيسيون، نقول لك اوكي هما عندهم 75 مليون قالوا لا لا، اسكو هما لي زاميريكان زون ريسبكتي لي بوبل في بلادهم اللي فوطاو على ان بريزيدون باغ اكزومبل ومن بعد هما يجوا يقلبوه باسكو ما يخرج عليهم؟ هما صرات نعطيكم دي زيكزومبل تاع هاد الوقت، فنزويلا مثلا، شوفوا الفنزويلا مثلا، دوك تشوفوا نوريلكم كاع لي بيي اوروبيان امريكان كامل هادو اللي تقولوا نتوما السيفيل يحكم في الميليتير هدايا، يقول لك لا فرونس ريكوني خوان غوايدو كوم بريزيدون دو فنزويلا كي نا با ايتي ايلو هكذايا. ما حبش تعرف مادورو كي ربح لي زيليكسيون كاع مشاو، عندك الحق مادورو مزور ما ربحش لي زيليكسيون، في الامريكان ما قالوش هكذا عنده الحق ترامب بايدن ما ربحش لي زيليكسيون، نو نو هو اللي ربح، ما نعاودوش ما نقبلوا اوكين بلانت هكذايا تاع البلان تاع الافراد ونجوزوه تاع بالجيش، عجبكم الحال ولا ما عجبكمش؟ في بلاد واحده اخرى كي بريزيدون يطلع هكذا بالفوت تاع الشعب ديالو
تجي لوبوزيسيون اللي تخدم لي زانتيري تاع الامريكان يمشوا مع هذيك لوبوزيسيون، دونك لازم يعاودوا لي زيليكسيون ولا ما استعرفوش بالبريزيدون ايلو، استعرفوا بالبريزيدون نون ايلو هو غوايدو. هكذايا شو نوري لكم باش تكون عندكم دابا برك تبعوا مليح شوفوا باش تعرفوا به. يقول لك 11 pays européens dont la France ont reconnu ce lundi 4 février Juan Guaidó comme chef d'État du Venezuela. شوف اعترفوا به chef d'État contre Nicolás Maduro, réélu à la tête du pays en mai dernier. 11 pays de l'Union européenne ont reconnu lundi le président de l'Assemblée vénézuélienne. Il s'agit de la France, du Royaume-Uni, de l'Espagne, de l'Allemagne, de l'Autriche, du Danemark, de la Suède, du Portugal, des Pays-Bas, de la République tchèque et de la Pologne. L'Italie et l'Irlande ont cependant refusé de suivre leur exemple. L'Irlande, non. Bon. Le socialiste Nicolás Maduro, réélu à la tête du Venezuela en mai dernier, a rejeté l'ultimatum que lui avaient fixé plusieurs pays de l'Union européenne et a écarté l'hypothèse d'un nouveau scrutin présidentiel. Juan Guaidó, chef de file de l'opposition, s'est proclamé chef d'État par intérim le 23 janvier. قالوا انا هو chef d'État وقالوا له كاع يستعرضوا بك انت chef d'État باسكو ما يحبش يعاود لي زيليكسيون كيما في الامريكان ما يحبوش يعاودوا لي زيليكسيون. شفت كيفاش؟ C'est le même problème. Le gouvernement de Caracas a rejeté avec énergie la décision des pays européens de reconnaître Guaidó et a annoncé qu'il allait revoir ses relations bilatérales avec l'État. Sur Twitter, le président français Emmanuel Macron a annoncé que la France le reconnaissait comme président en charge pour mettre en œuvre un processus électoral. Les Vénézuéliens ont le droit de s'exprimer librement et démocratiquement, a-t-il écrit. La France reconnaît Juan Guaidó comme président en charge pour mettre en œuvre un processus électoral. Nous soutenons le groupe de contact créé par l'Union européenne dans cette période de transition. Je te dis vache. Yani, واش يديروا لهم بعد لومبارغو على الفنزويلا. هكذايا. Le Kremlin a annoncé, alors le ministre maltais des Affaires étrangères Carmelo Abela a déclaré à Bruxelles que l'Union européenne n'envisageait pas un embargo pétrolier contre le Venezuela, mais étudiait de nouvelles sanctions, notamment un gel des fonds et une interdiction de voyage visant des personnalités du régime. Le Kremlin a dénoncé l'initiative des pays européens comme une ingérence étrangère dans les affaires intérieures du Venezuela. ندير لك امبارغو داولوا لك امبارغو على البترول حتى ليران داولوا 5 بوابر تاع البترول تاع ليسونس داولوا من ليران سوز امبارغو ليران فنزويلا قطعوا كاع لا ميديتيراني طلعوا عند تروا دورموس قطعوا كاع لا ميديتيراني دي تروا اسمو كاب جيبرالتار وحطوا الفنزويلا تاع لحقوا لهم البترول وبلوكاو له كاع دراهم جلاو كاع دراهم تاع الفنزويلا تاع الشعب الفنزويلي وحبوا يقلبوه ويديروا له كوديتا وداروا له كوم كوا هو سي ان ترافيكون دو دروغ. شوف Moscou et Pékin soutiennent Maduro. Donc, nous sommes dans le cas qui mettent les Américains. Les Américains, 75 millions. Alors, ils votent, non. Il faut que la crise présidentielle au Venezuela est une crise politique autour de la légitimité de la présidence du pays depuis le 10 janvier 2019. Il oppose Nicolás Maduro, président élu en 2013 et réélu en 2018 lors d'élections contestées et auxquelles l'opposition traditionnelle n'a pas participé. Si l'opposition n'a pas participé à les élections, تحب الهدرة بالمعاونة تاع هاد البلدان اللي يحكموا فيهم السيفيل يحكم بالعسكر. سيتادير هادو هما لي سيفيل اللي ديسيديو سينون ندير لك لومبارغو بالجيش ونغرق عليه كلش باسكو جو سوي اون بويسونس غادي نوتيليزي الجيش باش نكازي البلدان. شفتوا كيفاش داروها في ليبيا كيف جابوا دي زارمي صدموا على ليبيا نحاو بريزيدون قتلوه قدام كاع الغاشي. شوفوا ليبيا كيفاش راهي كيفاش داروا في سوريا كيف قلبوا البلاد بعثوا السلاح دخلوا الارهابيين سلحوهم لومبارغو لي سونكسيون حتى ريبوا سوريا. بشار مازال ما طاحش بصح ريبوا كاع البلاد راهي اونكار. كيفاش داروا العراق كيف صدموا عليها بالجيش هادو لي سيفيل ديسيداو باش يطيحوا العراق اللي ما دار لهم والو. في 2003 ما كان دار والو العراق حصلوا فيه تاع القاعده وحصلوا فيه تاع لي زارم شيميك الوغ سيتي فو. واش داروا هاد السيفيل هادوما نقطوا لي مارشنال تاعهم الجيش وبعثوهم للعراق بعثوهم باش يقتلوا الشعب العراقي ويحطموا بلادهم لحد اليوم وجاو منكم وجايين حتى ليبيا. دونك تقول لي نتايا السيفيل مليح نقول لك انا السيفيل ماشي مليح هدايا
هذا السيفيل يخدم على لوليغارشي مونديال، ديال الناس الملفين في العالم كاع اللي يمشيو لي بونك لي كروند ميلتي ناسيونال يحطوا لك بريزيدون هكذايا هما يحكموا فيه. واش نقولوا لك دير؟ روح جيب لنا البترول، روح جيب لنا الاخر، ابعث الجيش هنا، ابعث الجيش هنايا، ندوا لهاد البلاد، نكسروا هاد البلاد، نحكموا لي بونك، نحكموا ليكونومي ونكونتروليو العالم. ويجي الجيريان يقول لك شوف لي بي اوروبيان يا خويا امريكا يحكم فيهم واحد مدني. بصح انت الجزائري المدني هذا يخرج عليك اللي راك تشوف فيها هكذايا. نيكولا ساركوزي خرج عليك يطبق لك ليبيا. مليح. واش داروا؟ الامريكان كيهدموا العراق ولا كيهدموا سوريا مع فرنسا ومع اسرائيل ومع لي بي دي غولف. مليح مليح هذا الشيء هذا. هذا السيفيل تسمى بورتوا مليح. تسمى لي بون هذا السيفيل. والجيش الجزائري اللي نحارك البريزيدون دا كاع هذوك لي سيفيل اللي كانوا يحكموا يحيى وحداد وهذو كاع سيفيل هذو ما فيهم حتى ميليتير هذو كاع سيفيل. هكذايا احنا في وقتنا في 88 ما شفناش لبسات كيما هذا داوهم للحبس كاع من بعد دورتو على العسكر. حنا ندوها تنحاو نتوما شكون؟ ما تعرفوا المدنيه وشنو هي. هادو العسكر تاعهم سي دي ميرسونير ديالهم. هاد العسكر هذا كيما تقول لا مافيا لو بارين لا مافيا وعنده لي تيور ديالو بهم لي كونترولي. لو سيفيل إلي بلو دونجورو كو الميليتير. لا بروف كاع لي كار داروهم لي سيفيل يبعثوا الميليتير بيان سور مي كاع هما يفورميو لو ميليتير هذا باش يروح يهدم البلدان. دونك هاد لو سيفيل سي ان اساسان بير كو لو ميليتير باسكو الميليتير هذاك العسكري هذاك يبعثوا لهاد السيفيل هو داير كونطرا. يجي جان يقول لك انا ما عنديش خدمه بدا ندخل لارمي خو ندخل بالارمي تسيني كونطرا ما تقوليش انايا ما نروحش ولا باسكو الايديولوجي تاعي ما تمشيش معاك ولا يجوزوك لاكور مارسيال. تي فوا ستاتير العسكر تاعهم هادوما لي ملتي ناسيونال اللي كوموندين لو موند ولي بونك وكاع هاد الناس هادوما هاد لي زارمي هادوما حاكمين فيهم باش يبعثوهم يقتلوا العباد وعندهم لا بومب اتوميك يعبز على بوطونه يقتل لك 2 مليون في 30 ثانيه. فهمت؟ ويقول لك انا سيفيل نحكم في الميليتير. حنا ايطا سيفيل نو ماشي ايطا سيفيل انت ايطا كريمينال ماشي ايطا سيفيل. هاد ليكزومبل اللي حبيتو تاخدوه عليهم اللي تقول لي انا السيفيل يحكم في الميليتير غدوه كي تكسر الجيش تاعك ويولي يمشي تحت ان سيفيل اللي ما يعرف والو في السياسه هكذايا وماشي فور ايكونوميكمون وما عندوش دراهم ثقيل باش يقابل هاد الناس يعبسوا عليك. واش بيه ما واش تولي دير توي تعيط تجي تسلكوني ومن بعد صارت روطار سي فيني. دونك كي تقول السيفيل خير من الميليتير راك غلط من بزاف باسكو ما كاش سيفيل يحكم كاع ميليتير كامل عندهم دكترين ميليتير القوه بالقوه تمشي كاع العالم يجي بالقوه سي كون سا كسا مارش تحب ولا تكره. دوك نبرهن لكم في هاد لا فيديو وريت لكم تاع الفنزويلا عطيت لكم غير هكذاك. شوف شيلي en 1971 هكذا سالفاتور اليندي دار لو كو ديتا باش داروا بينوشي ديكتاتور كحل هكذايا سي لي ستازوني باسكو علاش اليندي سوسياليست وحب يناشوناليزي كاع لي ريشاس تاع بلادو وما كانوا مانفيستين تما ما حبوش الامريكان. يقول لك لو renversement de Salvador Allende par Augusto Pinochet a marqué la fin abrupte du rêve d'une révolution socialiste démocratique au Chili. Le professeur de géographie d'origine chilienne Juan Luis Klein décrit le projet politique d'Allende et raconte les circonstances entourant le coup d'État de 73. Le 4 septembre 70, Salvador Allende remporte les élections présidentielles chiliennes avec 36% des voix en dirigeant l'Unité populaire, une coalition de gauche. Ce politicien d'expérience avait déjà tenté sa chance aux élections de 52, 58 et 64. Lorsqu'il prend le pouvoir, Allende veut transformer le Chili en nationalisant ses ressources naturelles. Son programme socialiste démocratique prévoit de ramener l'égalité entre les grands propriétaires et les paysans. Les paysans, mais le gars est grand. Grâce à la modernisation des campagnes. Il compte aussi industrialiser le pays avec l'aide de l'État. Alors, si les changements envisagés par Allende ne plaisent pas aux États-Unis, mais les changements envisagés par Allende ne plaisent pas aux États-Unis, qui détiennent des capitaux dans les mines de cuivre chiliennes. Ils ne reçoivent pas non plus d'appui de multinationales et des leaders économiques du pays. La bourgeoisie nationale a mis ses efforts pour bloquer le processus. Les grands propriétaires terriens ont tout fait pour fomenter le coup d'État. Tu vois,
ستادير لي زاميريكان هذا الجيش اللي كتقولوا يحامي على لا كونستيتيسيون امريكان بصح في البلدان الاخرين ما يحاميش على لي كونستيتيسيون يقلب البلدان انتم تسفكوا عليه نو يفوت تكون عندك مبادئ يفوت تكون عندك ماشي اروع طباع باش تبني بلاد برك نو سي فو هادي لازم يكون عندك مبادئ تقول لي الجيش الامريكي يحامي على لا كونستيتيسيون امريكان نقول لك اوكي وعلاش ما نقلب لا كونستيتيسيون تاع تشيلي تاع فنزويلا تاع سوريا تاع ليبيا تاع العراق علاش بوركوا علاش غادي تقبلها تسمى الجيش الامريكي مليح والجيش الامريكي يحامي على وطنه ما يحاميش على وطنه الجيش الامريكي مش مليح الجيش الامريكي يخرج يسرق ويجيب يدي دي براكاج انترناسيونال دي اوردوب انترناسيونال يخدم على هاد المرفين هادوما اللي حاكمين لو موند الملتي ناسيونال سيفيل مدنيين كيما تقولوا نتوما شوف نوري لك l'été 73 Prat des vêtements alors à l'été 73 Prat et vêtements critiqués par ses pairs en raison de son loyalisme. Je vous le scrutin de septembre est marqué par une très forte polarisation de l'opinion débouche sur un résultat serré 36% pour Allende, 35% pour Alessandri et 28% pour le démocrate chrétien tonique. En l'absence de majorité absolue, la constitution chilienne prévoyait que ce soit le Congrès qui choisisse le nouveau président. Durant les semaines qui vont suivre, un rude combat parlementaire s'engage. Combat dans lequel les États-Unis, via la CIA, vont peser de tout leur poids pour qu'Allende ne soit pas élu. Ainsi, Washington met en œuvre un plan visant à pousser l'armée chilienne à s'insurger. Cette initiative échoue dans les circonstances dramatiques. En 71 73 عاودوها له يقول لك Salvador Allende met rapidement en œuvre le programme de l'unité populaire. L'épreuve de force avec la droite s'engage sur le terrain de la nationalisation des industries de cuivre. À l'été 71, la mesure finit par être mise en place. L'État chilien devenant propriétaire des mines, les mines ولاو تاع l'État chilien ماشي تاع les étrangers. هكذا ما يحبوش هما تاعهم يدو كلش. هكذايا يقول لك l'État chilien devenu propriétaire des mines de cuivre en compensation d'indemnisation pour les entreprises et les exploitants jusque-là. La réplique de Washington est immédiate. Sur les conseils d'Henry Kissinger, le président Nixon organise un boycott des prêts internationaux au gouvernement chilien. Si dans un premier temps la politique du gouvernement d'Allende semble une réussite, l'inflation baisse, le pouvoir d'achat augmente, la croissance est vigoureuse. Dans les 72, voit l'émergence de difficultés inquiétantes. C'est-à-dire, يقول لك باللي نحاولوا لي كريدي بونكا انترناسيونال داروا له البويكوت باش يطيحوا البوفوار ديالو باسكو علاش تاع سوسياليست هادي الارمي الامريكان السيفيل الامريكان المدنيين اللي يحكموا في العسكريين كوبا شحال سو سون بارو ديبي لي زاني 60 حبوا يقتلوا فيديل كاسترو لابي دي كوشون شحال من اطونطا سلك منه شتو هادو المدنيين اوكي زيد نوري لكم نروحوا كيفاش داروا مع لي ديكتاتور تاع الامريك دو سود كامل يعطوها لوبيراسيون كوندور هدايا لوبيراسيون كوندور هادية يقول لك لوبيراسيون كوندور est le nom donné à une campagne d'assassinat et de lutte anti-guérilla conduite conjointement par les services secrets du Chili, de l'Argentine, de la Bolivie, du Brésil, du Paraguay et de l'Uruguay, avec le soutien tacite des États-Unis au milieu des années 70. Écoutez, les opposants à travers le monde, les dictateurs, avec l'appui تاع les États-Unis. اليوم يدير لك ناسيونال اندومون فور ديموكراسي يروح يتعلم عندهم بوشاشي ويعاونوه ويروح لهم هواري عدي ويروحوا لهم كاع هذوما باش يعاونوهم ولا هذاك راج ولا كذا ويقول لك وي نو زافون دي زامي دو الجيري هادو يعاونونا لا ديموكراسي تحلاك دور يكون عندك مبادئ هادو عندهم ايستوار كحله في رونداسيون تاع الشعوب وتاع البلدان ما يجيب لك الديمقراطيه لا والو هذا يخرب لك بلادك ومن بعد ياكلها لك نورمال تقعد تشوف تعيط مدنية ماشي عسكرية الشعب هو اللي قرر وتحرر دولة ما وزيد تعطي وريها هكذا في التليفون دولة مدنية ويغني مسكين تحير دبلومات يا دبلومات دوخ
هي عسكرية. واش تعرف المدني نتايا؟ واش تعرف العسكري؟ راني نوريلك. المدني واش يدير؟ المدني اللي تاخد عليه المثال نتايا. شوفوا البلدان الأوروبية يحكموا فيهم المدني. بس المدني شوف يقولك لا لوبيراسيون كوندور. les États-Unis كيفاش داخلين فيها. La journaliste britannique Christopher Hitch soutient que les États-Unis ont été complices de l'opération Condor, tout comme le journaliste uruguayen Eduardo Galeano, qui estime qu'ils ont soutenu cette forme de terrorisme d'État. Pour la journaliste Marie-Monique Robin, Henry Kissinger savait et n'a rien fait dans le cadre d'une politique internationale anticommuniste. Henry Kissinger, secrétaire d'État du gouvernement Nixon, a été impliqué dans les relations diplomatiques avec les gouvernements de l'époque. Le New York Times publie le 6 mars 2001 un cap de la Central Intelligence Agency CIA, daté de 1978, envoyé par l'ambassadeur américain au Paraguay, Robert White, qui suggère que la communication des chefs de service d'espionnage d'Amérique latine qui se trouvaient collaborer sur Condor, transité par un centre de communication américain. Selon la National Security Archive, la communication publiée par le New York Times suggérait un rôle des États-Unis dans l'opération Condor. Pour les historiens Peter Combe et J. Patrice McShirda essaient d'établir depuis longtemps l'implication américaine. Le document soulève des questions sur la connaissance et le rôle des États-Unis dans Condor et offre un nouvel indice d'une collaboration secrète des États-Unis à Condor. Le chef de la DINA, Manuel Contreras, a reçu de l'argent et au moins une occasion de la part de la CIA, laquelle indique que ce versement était une erreur. D'autre part, dans un cas au moins, des fonctionnaires américains en poste en Argentine, notamment l'agent du FBI Robert Scherer, ont aidé les services argentins à interroger des opposants au Paraguay. Aidés par la police paraguayenne, ils ont transmis ensuite les informations recueillies lors de l'interrogation au service chilien. إذا تيروريست لا فرنسا مع البابور نتاع اسمه كيش يعيطوا لهم هذوك الرامبو واريور تاع جرين بيس في الباسيفيك هيك. الرامبو واريور راح دار بابور تاعو في الباسيفيك باش يحبس لهم نيسي نوكليير. ما ديروش نيسي نوكليير. قبل ما يدخل في البحر كان قاري في البور لي سيرفيس فرونسي راحوا قتلوا داروا بومبا داخل البابور مات فيها جورناليست تخلطت عليهم لافير تاع الرامبو واريور معروفه. هادو سي لي سيفيل اللي حاكمين لي ميليتار المدنيين هادو. شتو كي تجي تقول لي نتايا انا عندي ليكزومبل بلي المدنيين ملاح، نقول لك نو راك غلط خويا العزيز. المدني يحكم في العسكري لي بلو دونجور باسكو دراهم ويسون بويسون عندهم العقل. فهمت لي ملتي ناسيونال الدنيا دي زيكزومبل باش تفهموا. راني جايكم تبقاو مليح. نوري لكم l'Iran en 1953 qui طلع مصدق هكذايا. La CIA a admis le coup d'état contre le premier ministre iranien en 1953. شوف parce que c'était un socialiste. La CIA reconnaît avoir orchestré le coup d'État qui a renversé le premier ministre iranien Mohamed Mossadegh le 18 août 1953. Les documents internes récemment déclassifiés et publiés lundi montrent clairement son rôle. Le coup d'État militaire qui a renversé Mossadegh et son cabinet de Front National a été mené sous la direction de la CIA dans un acte de politique étrangère, affirme l'agence dans l'un des documents. Mais l'agence justifie son action par les contingences de la guerre froide et la peur à l'époque que les soviétiques l'envahissent et ne prennent le pouvoir à Téhéran. Le Shah Mohammad Reza Pahlavi fut installé au pouvoir et devint un proche allié de Washington jusqu'à son renversement lors de la révolution islamique. وهذا الكو ديتا اللي داروه لا سي مع من داروه مع العلماء تاع الشيعة. اون بارتي منهم الكرافيشيات باسكو علاش ذاك الوقت الاسلاميين ما كونش الكومونيزم والسوسياليزم تسمى مشاو هما اللي يخرجوا الغاشي في الزنقه. شوف يعني الاسلاميين يكونوا شيعة ولا سنة كاين توجور فيهم لي خباثة بارتو كاين الخابث. حبوا قلبوا مصدق اون 53 حتى جا خميني نحى شاديرون وداروا شاديرون هو الجندارم ديالهم اوتوماتيك. Le premier ministre iranien Mohamed Mossadegh avait nationalisé en 1951 l'anglo-iranien Oil Company, l'ancêtre de BP, provoquant la colère de Londres
pour qui le pétrole iranien était jugé vital pour le redressement de l'économie britannique après la Seconde Guerre mondiale. Qui nationalise le pétrole qui maintenant احنا في 71 on a nationalisé le pétrole هو كي جا مصدق على البترول تاع الشعب الايراني تاع لي زونغلي والامريكان قلبوه. وكاين لي زيكزومبل معاهم فيتنام لا غير دو كوري. هادو شكون اللي يحكم فيهم مدنيين ولا عسكريين؟ المدنيين يحكموا فيهم. ما تجيش تحكي لي تقول لي المدني تاع الالمان كذا، الالمان يستعرفوا بوالدو بريزيدون لا سويد زعما ايطا ديمقراطيك ولي طارون دو لابي وكذا يدخل روحو ويروح يحكم في. شوفوا ناس تهضر برك طرش برك. وين الارمي امريكان تحمي على لا كونستيتيسيون امريكان. الارمي امريكان ما تدخلش روحها في السياسه، هي اللي دير السياسه تاع المدنيين، هما اللي يحكموا فيهم. المدنيين جديد ماش نرتاحوا هذوك، والقياده تاعهم قياده مع هاد المدنيين. ويحطوا زعما مينيستر ديفونس زعما مدني ولا هكذايا، بصح هي ما عنده حتى هضره كاع، ما عنده حتى هضره. فهمتوا القضيه وين راهي؟ دونك الانسان كي يهضر سياسه ولا يحب يدير سياسه ولا يحب هو يبارتيسيبي في الشونجمون في البلاد، مليح سي بيان، يا با بروبليم. كي يكون عندك شعب كاع بوليتيزي وكاع يدير السياسه وكاع يهضر وكاع كدا سي بيان، بصح يكون عندك او موان مينيموم تاع معلومات باش تقول انا نديسيدي من الزنقار باللي نحي هذا ونحط هذا. انت ما عندك حتى عينيك كاع مغمضين، عينيك راه مغمضين، ما على بالكش وين راك رايح. يطبعوا فيك على راسك، خرج الزنقار طيح النظام وبدل النظام ولاد الحرام وكذا، تخدم في البروجي ديالهم. هما كاع راهم يسناو شغل لي فوتور باش الحراك هذا يعاود يخرج من ضرر جديد وندخلوا في دوامه، وكاع شغل لي فوتور هكذا. راه يجبكم بعد يكسروا كاع البلاد، ما تزيدش ترفد راسك، ما يستعمركش، بصح يدير لك ديرها في بلادك تقعد ان سياكل نتوما تقاتلوا، وما على بالكم واش صار داير بكم في العالم. ولذلك الحرب هذيك هو المدني هذاك اللي تدافع عليه انت. تقول المدني خير يتصل بالخير من الميليتار، نو. كاين اللي يقول لك رانا في 2021، انت ما راكش في 2021 اخويا العزيز، نو. الالجيريان ما راهوش في 2021، الالجيريان راهو في لون 57 تاع الانديبوندونس. الالجيري كانت مستعمره 1830 تروح للور، استعمار مور استعمار، انفازيون مور انفازيون، لي زومبير تبناو وتكسروا تبناو وتكسروا حتى ل 62 باش درنا ان ايطا مودرن، طلعنا ان ايطا مودرن، ستادير اون ناسيون مودرن. لا ناسيون هذه في عمرها ملي استقلينا شحال 57 ولا 60 ولا ملي استقلينا، ستادير حنا مازلنا في لون 60، ما راكش 2021 انت حبيت تصوتي 2021 خلاص ما لحق 2021 تخدم سلاح نتايا تطلع القمر تو تسويت اون 60 مي سي بو جو بو با، راك تكذب على روحك توهم روحك ويوهموك الناس. يفو تمشي حسب مقدارك نتايا، راك عندك 60 سنه استقلال امشي على 60 سنه استقلال، ما تروحش تجري مور واحد اللي عنده 4 سياك ملي اكزيستي. فهمت؟ تغلط روحك. وي راك في 2021 tu utilises la technologie تاع 2021، tu utilises ce qui se passe en 2021، بصح انت بلادك ما راهيش en 2021، بلادك عندها 60 سنه كوم ايطا مودرن. كنا مستعمرين عافسين علينا، 62 كي خرجوا فرنسا خلاو 90% ديال الليتريزم ما يقراوش. واليوم كي عندنا اللي يقراو وعندنا لي دكتوراه وعندنا كذا ما لقاوش سوليسيون، مدنيه ماشي عسكريه، وما على بالوش كاع واش راه صاري اوتور دو لوي. هاد لا غير مونديال اللي هي صايره. شوف نوري لكم واحد العفسه، نحطكم بركو بارفان باش يعني تعرفوا واش راهو داير بكم. شو يقول لك سونداج في فرنسا، هاد الناس اللي ما عايشين في فرنسا هادو اللي يقول لك حنا عايشين في فرنسا ونعرفوا لا بوليتيك، ما نبانوش كاع واش راهو صاري في البلاد اللي ما عايشين فيها. l'armée au pouvoir قال 15% des Français sont pour. شوف 15% تاع لي فرونسي sont d'accord pour que l'armée تحكم، 15% c'est quelque chose. C'est l'une des grandes surprises du baromètre de la confiance politique réalisé par la Civipov, Sciences Po et l'Institut de sondage
Opinion, ouais, 15% des personnes interrogées souhaiteraient que l'armée gouverne le pays. Un chiffre en hausse de 3 points depuis l'an dernier. 84% des Français considèrent néanmoins qu'il s'agit là d'une mauvaise idée. Dans le détail, les jeunes sont les plus favorables au pouvoir militaire. Les jeunes, favorables au pouvoir militaire. شوفوا اللي حكوا الشعوب تاعهم كيما انت تقول لي كرهنا من عسكر وليطا ميليتار وكذا عملنا وهذاك ليطا سيفيل هو اللي مليح. شوف فرنسا، شوف لاسويد، شوف الالمان، شوف كذا. هادو كاع مرسونار عندهم لي مرسونار يخدموا عليهم لي زارمي ديالهم. الشعب ولا يقول لك حنا لازم لارمي. هادو خداعين. شوف نوري لكم une pétition. نوري لكم une pétition. Appel à l'armée française destitution du gouvernement pour haute trahison. شوف. Nous, citoyens français, proclamons l'état de siège. Nous demandons aux généraux des forces armées de la France, les institutions militaires étant au service de la nation et du peuple souverain, d'intervenir dans les plus brefs délais pour assurer la sécurité des citoyens et du pays, en destituant le gouvernement et en le condamnant pour haute trahison envers la nation. Nous demandons assistance à l'armée française. Il est inconcevable que les politiciens soient au-dessus des lois. Car les politiciens, faut que la loi ne concerne que le peuple français. Il est inconcevable que les lois de plus en plus inconstitutionnelles ne servent qu'à protéger les intérêts des politiciens et des lobbyistes. D'ailleurs, au détriment de la population qui n'a aucun recours valable et efficace contre les autorités. وحنا ما قدرنا نديروا والو قدام لي لوا هذوما تسمى عافسين علينا هاد السيفيل المدني كتقولوا عليه نتوما هكذايا كومبلي autorité compétente. Le peuple est aujourd'hui éveillé à conscience et connaissance des actes terroristes auxquels notre gouvernement participe directement et indirectement. Ayant eu connaissance des attaques qui allaient se faire sur le territoire, le gouvernement n'a mis aucune mesure de précaution en place, dans l'unique but de s'attaquer aux droits et libertés des citoyens par l'article 7 de la Constitution. Les terroristes يعاونوا فيهم جاو باش يضربونا ما حماوش علينا باش يدخلونا لي لوا باش يحكموا فينا ويديروا لنا الكفر فيه ويديروا لنا كذا تبع مليح. Les conflits d'intérêts et non-séparation des pouvoirs, la corruption, les abus de pouvoir sont aujourd'hui les règles du gouvernement. Voilà, مش كيما gouvernement civil كيما كتقولوا نتوما. La corruption, l'abus de pouvoir, هكذايا. يقول لك notre soumission au système financier, la soumission au système financier mondial, les finances mondiales, تسمى انا راه دخلهم. هكذايا. À l'OTAN, à l'ONU, à toutes les institutions qui menacent la souveraineté et la sécurité nationale sont inadmissibles et demandent réparation sur le champ. هذه باش نوريكم ما غلطوش كلش على كل حال باش نوريكم وراهي الأوضاع هكذايا. Sans réponse et intervention de l'armée sur demande du peuple, l'armée française se rendra capable de haute trahison envers la nation auprès de la Cour internationale de justice, siégeant à la Haye, Pays-Bas, établie par l'article 92 de la Charte des Nations. Bon, il y a la Charte هنايا. Alors, يقول لك liste des faits reprochés. Qu'est-ce qu'il reproche لهاد المدنيين اللي حاكمين بلادهم؟ Plainte contre l'État français et ses institutions nationales et internationales auxquelles l'État est soumis, Union européenne, l'OTAN. Voici les chefs d'accusation, avec usage de la force, contre la propriété, contre l'ordre public, police armée, contre l'État, évasion fiscale, haute trahison, contre la justice, injustice, ralentissement de procédures, entrave, parjure. Alors, crime, non fait, sans aucun dommage reconnu, complot, tentative, incitation, utilisation abusive et frauduleuse du terme démocratie. Mais utiliser la démocratie, plus que abusif, ça ne cache pas la démocratie. Dans une oligarchie confirmée. Oligarchie, c'est la démocratie, c'est l'oligarchie. C'est les multinationales à l'époque, ou l'oligarchie, confirmée, la démocratie, utilisation abusive des services de l'administration publique à des fins lobbyistes. C'est utiliser l'administration pour les lobbies. Corruption active et présumée. Facette, non-assistance en personne en danger, mise en danger délibérée de la vie d'autrui, faux et usage de faux, complicité médiatique, abus de confiance et de biens sociaux, haute trahison aggravée envers la souveraineté et la nation.
تسمى نحاول كيما نقول لك لا سوفرانتي تاع البلاد. Alors, complicité et recel, négligence intentionnelle et aggravée, détournement de fonds, سرقة تاع دراهم, vol, racket, extension de fonds, imposition et taxes pour une dette illégitime. تسمى يمبوزيو لنا ولا taxes تاعنا بلي taxes ou les impôts. Faute de gestion financière, fraude fiscale et évasion fiscale. يفرضوا في لا جيستيون فينونسيير تاع الدراهم باش يجيريو الدراهم هكذايا. ولا ليفازيون فيسكال يهربوا الدراهم باش ما يخلصوش لي زانفو المرفين. Conflit d'intérêt par trafic d'influence. Homicide volontaire et involontaire non prémédité, meurtre, viol, viol en réunion, pédophilie, protection volontaire des criminels du gouvernement, négationnisme, association de malfaiteurs en relation avec des entreprises terroristes, Bétar, LDI, OTAN, ONU, Union Européenne et l'USA. هادو اليونيون اوروبيين يسينا كونت لاجي دروا دو لوب الشعب تاعهم راه يقول لهم انتوما اصلا دو ماركتور. ومليح يا خوا شو لحقنا هكذايا ارسلمون كريمينال ورايحه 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 ورايحه. ايوا دونك هذا ارتيكل كريم دو لا فيديو ما راحتكم تقراو. كريم دو غير سيري ليبي مالي اكسيتيرا. Crimes d'agression, invasion et attaque d'autres États par les forces militaires, bombardement, mise à disposition de son territoire avant qu'il soit utilisé par un autre État pour perpétrer un acte d'agression contre un tiers, OTAN USA. Torture, disparition forcée, crimes contre la paix, crimes de guerre, utilisation frauduleuse de l'armée française et services de police à des fins lobbyistes et au personnel aux faits contribuables. Aux frais des contribuables. Crimes d'intelligence avec une puissance. شوف كنت نقول لكم انا هادو برا ما يقولوها ماشي انا. شوف باللي يوتيليزيو لارمي تاعهم والتيريتوار تاعهم باش يضربوا بلدان اخرين. يقول لك هنا كريم دو غير سيري ليبي مالي اكسيتيرا. كريم d'agression, invasion et attaque d'autres États par les forces militaires, bombardement, mise à disposition de son territoire afin qu'il soit utilisé par un autre État pour perpétrer un acte d'agression contre un tiers, OTAN USA. Torture, disparition. Tu vois, utilisation frauduleuse de l'armée française. هاد السيفيل المدني كنت تشفقوا له نتوما يوتيليزي لارمي تاعو زورا وبهتان. Tu vois, française et services de police à des fins lobbyistes. Crime d'intelligence avec une puissance étrangère, que l'article 435 du Code pénal, le fait d'entretenir des intelligences avec une puissance étrangère, avec une entreprise ou organisation étrangère ou sous contrôle étranger, ou avec leurs agents lorsqu'il est de nature à porter atteinte aux intérêts fondamentaux de la nation est puni de 10 ans d'emprisonnement et 100 000 francs d'amende. Le crime prévu par l'article 803 du Code pénal, complicité de haute trahison, alors je vous le pénal. Constituées lorsque sont établies des intelligences avec des agents d'une puissance étrangère de nature indépendamment de tout résultat positif à nuire à la situation militaire ou diplomatique de la France et à ses intérêts économiques essentiels. Tu vois, c'est des Français بداو ينوضوا كاع ماشي غير les Français, les Anglais, les كاع الشعوب كاع الشعوب Américains partout. راكو تشوف Américains 75 مليون. c'est-à-dire درك حنا في الجزائر ولا ليبيا لازم نعاونوا هاد الشعوب باش يقلبوا البوفوار ديالهم كيما داروهم عندنا. لازم حنا نعاونوهم بلي ميديا نونكوراجيوهم نسينيو معاهم لي بيتيسيون هاديك تورغانيزا باسكو الشعوب راهم يغلو. هما راهم يغلو على السيفيل تاعهم اللي نتوما راكم تنحسولو وتجي تقول لي نتا نحاس تاع الرونجاس نتا نحاس نتاع السبابط نتاع الاستعمار. فهمت؟ انا هو الجيش ديالي كي يحسنوا صباطو هو يحمي عليا في لي فرونتيير يا با بروبليم. هو يروح يموت بالسدر الاول عليا يحسنوا صباطو ماشي بروبليم. بصح انت منك تنحس هذاك اللي جاي يقتلك واللي يكسر لك ليكونومي ديالك واللي يستعمرك واللي يستعمرك من قبل واللي كرازاك واليوم تروح تصفق له وتقول له انت هو اللي نحبك انت اللي حجب لي الحريه. هو نحارك الحريه مده قرون لحدينا اليوم. لو كان ماشي الجيش واقف كان وكلاك وتجي تقول لا الحاسد. نتوما الحاسد الكبار نتوما الخونه اللي كنت تعيطوا هكذا في الزنقه مدنيه ماشي عسكريه والجيش قتل والجيش كذا والجيش كذا وتبعوا في المعركه وتبعوا في اسرائيل. فهمتوا؟ ما احنا في الوطن هنا كاش الهضره المغرب عندي 100 كيلومتر ناخذ كاش الهضره كاع. عندنا مشاكل يا با بروبليم. في اليوم في عمرنا 60 سنه ماشي في عمرنا 2 سياكل. جاي انت حاسب راك في 2021
كاين اللي فرنسي ما يعرفش يقرا يكتب، ما يعرف حتى لغه، لا عربيه فصحى يتقنها ولا فرنسي ولا انجلي، ويجي يهضر معاك ويقول لك الجيش الامريكي عنده روح لعب على روحك. القضيه هذاك الجيش خوتنا ولاد ما راهم في الجيش، انت راك تلحس للجيش الامريكي والفرنسي والناطو كيما سفقتوه في ليبيا، كيما سفقتوه في سوريا، كيما سفقتوه في العراق، كيما سفقتوه كاع باسم حرية الشعوب والأحرار، وما يتقعدوا بكم يا عايشين عندهم تاكلوا وتشربوا سيتويانتي كاع، تاكلوا وتشربوا وتسبوا في بلادكم. احنا واقفين مع بلادنا ماضية ما بعد. نعطيكم لا ميور تاع لافان. شوفوا شتو هذاك السيكل تاع اوتبور هذاك اللي قلت لكم، هادو سيت اون ايكول تاع لي كتب عليهم بالسعادة، درت عليهم انايا وشنو هو اوتبور، كيفاش يديروا دي ريفوليسيون كولوني في البلدان باش يقلبوا لي غوفرنمون. هذيك راهي دارت عليهم اليوم، ولاو هذيك التبزه يوتيليزيوها الشعوب ديالهم، الشعوب تاعهم ولاو يوتيليزيوها. يقول لك مود ديزوبيسون سيفيل يونيفرسال. شوف دارت عليهم يا الخوة، دارت النهورة، ولاو يجيبوا العسكر باش يحطوا بريزيدون، الشعوب تاعهم داروا عليهم، الشعوب تاعهم راهم يقولوا العسكر وقفوا معنا ما توقفوش معاهم، هادو سيدي تراتر. حنا الجيش تاعنا رصاصة ما ديرها اخو، لا بوليس تاعنا ما عوروا الغاشي، ما ضربوه، ما قتلوه، ما حتى حاجة اخو. خاطر العراق نورمال الجيش مشى مع الشعب قالوا كاع اون بريزون تربحوا. يقول لك voici venu le temps de la résistance universelle. ما كان une résistance دورة عالمية تاع الشعوب ضد الحكام. هادو هما الشعوب اللي كنتم تقولوا هادو الشعوب عايشين في امان وعايشين في خير، وما يقول لكم لا ماناش عايشين في امان وفي خير يا ناس، انا عارف بلادنا خير منكم، وانتم لاصقينهم في الساكا. شو كيفاش عايشين؟ شوفوا هما مساكن راهم يسكتوا، شو لي جي لي جون شحال عندهم برا. شو واش يقول لك؟ Le monde 2021 ne peut pas revenir qu'en par magie et au mépris du temps à l'état dans lequel il se retrouvait en 92. Cette régression envisagée par l'État profond contrôlant directement ou indirectement plus de 160 pays. والدولة العميقة العالمية هذه اللي حكمة 160 بلاد de la planète vise à préserver un ancien statu quo intenable basé sur le mensonge, la propagande la plus crasse. يقول لك باللي هذه الدولة العميقة العالمية حكمة 160 بلاد. L'échec total des médias mainstream, de l'appareil de propagande universelle et sa décrédibilisation auprès des opinions publiques laisse place à ceux qui se croient les vrais maîtres du jeu pour utiliser leurs outils de contrôle de masse que les géants des technologies du net, les agissements criminels de compagnies écrans comme Facebook, Twitter, WhatsApp, Instagram, Snapchat et d'autres, tous issus de l'état profond. Pour le cas de Instagram ou de l'état profond, mais qui contrôlent la planète, sont désormais dévoilés au plus grand nombre. Ces compagnies écrans disposent d'un pouvoir exorbitant dépassant de loin celui des États-nations. Quand un pouvoir trompe les États-nations, et confirme la disparition définitive de toute forme de concept lié à celui de la souveraineté. C'est le concept de la souveraineté nationale. تشوفوا من الالمان يسب البلاد، من فرنسا يسب البلاد، نابورت كي يسب البلاد، تما يا با سوفرانتي، ما كاش فهمت كل طير الغاب الغاين كاكوفوني هكذا. الو يقول لك les élites tirant les ficelles du système financier mondial n'ont plus d'imagination et manquent cruellement d'esprit d'innovation. Sinon, elles n'auraient jamais ramené un cacique corrompu comme un Joe Biden pour le mettre dans le rôle purement symbolique, le président des États-Unis. Ce poste est devenu un véritable simulacre pour amuser la populace dans le sens de la pensée d'un brillant auteur de science-fiction. Quand Jabouna Poupé a Joe Biden. يقول لك les magiciens d'Oz ont ainsi réduit l'ensemble des dirigeants jetables du monde dit libre, العالم الحر زعما le monde dit libre, c'est-à-dire enslavés à des rôles
à des rôles de pantins, exécutant des directives à orientation unique avec objectif apparent, l'aliénation de l'espace humain et le transhumanisme. Mais au final, c'est la pire mise en esclavage de l'espèce depuis le commencement des premiers groupes humains. قد تسمع بيردونا كاع اسكلاف. تحطوا دي بريزيدون هما يحكموا فيهم. هاد ليطا بروفون مونديال هذا يدخلوا انتما الحكم المدني. Le premier réflexe d'un individu normalement constitué est de refuser l'esclavage. الاستعباد ما تستعرفش به. يقول لك مثلا الاستعباد في الجزائر، حنا اللي نحوسوها من نحو الاستعباد العالمي. انت اللي راك مستعبد في الانجليز وفي فرنسا. انت اللي راك مستعبد، تخدم وليد عبيد تاعهم وتكسر في بلادك من ليترونجي باش ترد الشعب تاعك اسكلاف. الجيش هو اللي يحكم بور لانستون. فهمت؟ تزغد يفلقك. انا شوي كاتيجوريك. حبيت دير سياسه وكذا تفضل مرحبا بك، حبيت تقلب البلاد يعوجك الجيش. هكذايا يقول لك قال مش كلش على كل حال. La révolte est un réflexe de survie sain. Face à cette régression, la révolution est un sentier sain. Nous ne sommes plus des guerriers exaltés aux plantes hallucinogènes, mais nous savons encore créer un mouvement d'inertie entre avons lancé du rouleau compresseur. Alors, qui nous accuse de conspirationnistes? Tu viens entrer dans le monde des obéissants. Alors, le temps est venu d'entrer en mode de désobéissance. حان الوقت باش نثوروا. هكذايا. Désobéissance civile intelligente et de savoir dire non avec constance. C'est l'ère du refus. Cela ne dissuadera pas le système et ses sous-systèmes de continuer la répression en frappant là où ça fait mal. Mais cela leur montrera qu'il reste encore des gens éveillés et rétifs à leur propagande. Il viendra le jour où viendront ceux qui prendront les armes, qui prendront les armes pour nous libérer de ces forces du mal et du désordre sur la planète Terre, qui nous accusent de conspirationnistes et qu'ils associent ce terme au terrorisme. Les pires comploteurs, c'est ceux qui nient tout complot et se cachent derrière une fausse réalité imposée par les masses médias et la propagande. Ils ne nous auront pas, nous vaincrons. La révolution mondiale est un sacrifice inévitable. Nous sommes plus de simples observateurs. Nous sommes plus de simples observateurs. Et d'ailleurs, nous ne pouvons plus nous offrir ce luxe d'observer votre mise en esclavage par des tarés corrompus et déshumanisés. Nous sommes la résistance. Vive la résistance. Je vous. هذه راهي ثورة عالمية. وحنا الجزائر رانا شدينا فيه كاع هاد الهول هذا ورانا شدينا. علاش؟ باسكو كاين ناس حكماء في الجزائر يحكموا. تقول لي موفي جيستيون، نقول لك وي بصح اللي حاكم ليطا بروفون ناس حكماء. راك تشوفها بعينك. لو موند كاع تروون خو، اللي ما تروموش سينيا معاه رضخ كيما المروك اللي ما رضخو خلاص فيني. مام السيسي تاع مصر ما كان كيفاش يواسي. هاو اردوغان راهو يبكي مع اسرائيل سينيو معايا لوروب شوف نعاود معاكم العلاقه، ما كاش. حنا قعدنا ساعه رانا ساعه. عندنا بروبليم داخلي رانا جايينو بالعقل. لازم الشعب يكون واعي. درك لازم نطبعوا الشعوب تاعهم باش يطيحوهم. ماشي نستنى فرنسا تطلب مني السماح على الاستعمار، نقلب لك بلادك بالشعب اللي عندك للداخل. كيما انت درتها في ليبيا وفي سوريا وحبيت ديرها لنا عندنا كوميونيتي اوروبيان تاع يقول لك كوندا لالجيري، تجي كوندا لالجيري انت الشعب تاعك راهم كوندانيك، راهم يقول لك باللي لازم الارمي يحكم. ايه سياسه واعره يا الخوا. من بالك روح ودير سياسه برك تعرف شنو داير بيك، شنو صاري في العالم، وشنو انت بارابور العالم. كمالش عندنا جيش قوي، كان صافي لونطون ملي راحت 90 عمضوا هذوك الشهداء هذوك اللي يحبوا يديروا لنا الخلافه في البلاد. فهمت؟ الشهداء هذوك الرجال واقفين. دوك عندنا ارمي معسين كاع التيريتوار ديالنا. تدخل ياكلك الحديد، ما تموت ما تخرجش حي، سير اوفيسيال. الدنيا راهي كاع مكونتروليه. ابار القرود هادو اللي مازالوا يعيطوا هكذا باش هضروا على الانترنت ريفوليسيون انترنت. ياكل يشرب في فرنسا ويجي يقول لك فرنسا عدوه والدوله تمشي مع فرنسا وياكل عندهم ويدي لي السوسيال تاعهم ويدي كلشي.
ويسبي فرنسا ما على بالوش صاري في فرنسا. ويجي يدبر عليك انت جزائري يقول لك ها واش دير ببلادك. نو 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 بالك وليجان بالك وبالك وبالك. ردوا بالكم. جو بريفير 20 سنه ديكتاتور ولا 20 سنه غير سيفيل. سي سامبل. سي سامبل. 20 سنه ديكتاتور كلير فوايون تبني بلاد مع الشعب ديالها، ولا 20 سنه غير سيفيل. روح قول لسوري دوك سوري ولا ليبي، روح قول له قول له واش كان يقعد قدافي تشدو بيه اونكور 20 طون حتى تنحيوه بالعقل وبالخدمه وكذا، ولا كيما راكو دركا يقول لك غير قعد قول بشار الاسد، تقول لهم بشار الاسد واش تقول. شوف نعطيكم واحد العفسه. شوف شيعه عراقيين اللي كانوا كونت صدام حسين شيوخا معممين وماشي معممين، قالوا لي اللي كانوا كونت صدام حسين في الدم هكذايا، واللي صفقوا الامريكان باش دخلوا هكذايا، قال لك يمحوا لنا الطاغوت برك. ولاو يقول لك في وقت صدام كنا خير من درك، حق دين محمد. يقول لك صح كريمين المجرم، تقول واش حبيت، يقول لك بصح العراق كانت الناس تقرا، سبيطارات كاين، يونيفرسيتي كاين، كان عندنا نارمي. هما يقولوها لك شيعة. شوف ليكزومبل نعطيكم اللي كان داير فيهم الضرع، ولا ماشي غير شيعة، كان ضرب سنة وشيعة هو تو الموند. الله يك هو بعثي بصح يقولها لك، يقول لك والله في وقت صدام حسين كنا خير، ما تخص الماء ولا تخص التريسيتي ولا تخص الخير ولا تخص القرايه ولا والو. صح كان ديكتاتور يقول لك بصح. فهمتوا القضيه وراها رايحه بالك وتغلطوا. حق ربي العزيز ولتوا راه في دين الشقاير وهاربين. نقول لكم ضروري في الجيش الوطني الشعبي، الجيش الوطني الشعبي هو الامان. نهار تتفاهموا بيناتكم لي سيفيل اللي حابين ديروا السياسه والديمقراطيه، تتفاهموا على مشروع وطني، تما نقدروا نقعدوا في طبله ونقصروا معاكم. اما دوكا هذا يسب في هذا في فرنسا، ولا شاد يسب في البيت والبيت يسب في الاخر، والسيدي وفاس وكاع مخلطين، واحد ما يتفاهم مع واحد لايكي ما تفاهمتوش بيناتكم باش ديروا طوره كومين. كيفاش تحبوا نتوما تفاهموا بيناتكم باش تبنوا بلاد؟ ما عندكمش لا كونيسونس، ما عندكمش ليكسبيريونس، تعرفوا غير ديروا ثوره تعيطوا سيتو، بصح باش تبنيو ما تقدروش تبنيو. بيناتكم كاع لي بارتي بوليتيك اللي كان هذا اللي ما يحبوش يشاركوا في السياسه، لا محبين يخرجوا الغاشي للزنقان كاع كيما راكم، زبيدة عسول لا مدياس لا فافاس لا رسيدي، بون راجل ما نحسبوش راجل ما عندوش دروا دي بوليتيك كاع بالجزائر هكذا. لي زونسيان تاع الفيس هادوما لا مسبي لا فلان هادو كاع ما قدروش يديروا ان بلان بوليتيك في البلاد، ويقول لك لازم تنحي العسكر مي سافا با نو. ما تفهمتوش باش ديروا حاجه بيناتكم، تحب تتفاهم باش تبني بلاد. ما عندكمش القدره، ما عندكمش لا كونيسونس، ما عندكمش ليكسبيريونس، ما عندكمش vous êtes très faible pour gérer l'Algérie. هذا نقول لك ديكتاتور 20 سنه ولا غير سيفيل تاع 20 سنه. بين لا غير سيفيل ولا ديكتاتور جو بريفير لا ديكتاتور كلير فوايونت بيان سور. تمشي القانون نعلمك تيرسبكتي القانون. بين الجزائر على مبادئ جزائريه، ما تقول لي لا فلان لا فلان لا علان، لا جاني من هيك لا جيت منا، لا انا ولاد نايل، لا انا ولاد يقروازن، لا وليد كدا، لا وليد الجزائر جزائريه بوان الالي لا سيتويانتي الجيريان. فهمتوا؟ نهار نتفاهموا على هادي نقدروا نقولوا اوكي العسكر دوك يقدر يدخل كاسرنا حنا نجيريو بلادنا، ما نخافوش على العسكر ديالنا. ما لوبوزيسيون تاع الفيسبوك ودير الهاشتاغ وبعد الناس تخرج الزنقه بلا ما راك فاهم واش راه داير بك، راك جبتي لوكازيون لينا باش نحطموا هاد لي بوفوار امبرياليست هادوما بالشعوب ديالهم، كيما تجي دوكا يوتيليزي لا فورس ديالو تاع ادفيرسير باش تجي. فهمتوا خوتي؟ انا جو ريفليشي كوم سا، انا نخمم هكذا، تجي داكور معايا ولا تجي با داكور معايا هذاك شغلك، بصح انا هذا هو التخمام ديالي. اوكي، تهلاو في روحكم خوتي، جبت تحيه في الدار، تهلاو في روحكم، وغدوه ان شاء الله نتلاقاو مع الساعد ان شاء الله. السلام عليكم.